السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. حرمز واري سامونڊي لنگهه جي بندش تي آمريڪا B-2 بمبار جهاز ايران روانا ڪري ڇڏيا. آمريڪي سينٽرل ڪمانڊ پاران وچ اوڀر ۾ وڌيڪ فوج موڪلڻ جو اعلان. ٽرمپ چيو آهي ته آمريڪي فوج ايران جي ٻيٽ خارگ ۽ فوجي هدفن مٿان طاقتور حملا ڪيا آهن. حرمز واري سامونڊي لنگهه تي آمريڪي نيوي جلد جهازن کي تحفظ ڏيندي. پنهنجي بيان ۾ آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ايران وٽ اهڙي ڪا به دفاعي صلاحيت ناهي جنهن سان آمريڪا جي حملن کي روڪي سگهي، ايران جي عقلمندي هٿيار ڦٽا ڪرڻ ۾ آهي. آمريڪا ۽ اسرائيل جا ايران ۽ لبنان مٿان وڌيڪ حملا، ڏکڻ لبنان ۾ صحت مرڪز مٿان اسرائيل جي حملي ۾ 12 ڄڻا مارجي ويا، تهران جي مختلف علائقن ۾ حملا، ڌماڪن جا آواز ٻڌا ويا. اسرائيل عمارتن جي تباهي جون وڊيوز جاري ڪرڻ شروع ڪري ڇڏيون، اسرائيل اختيارين جو چوڻ آهي ته شوهام شهر مٿان ميزائل حملي ۾ هڪ عمارت کي نقصان پهتو، اسرائيل جي گادي واري شهر تل ابيب مٿان ايران پاران ميزائل حملا ڪيا ويا. ميڊيا رپورٽ موجب تل ابيب ۾ 20 ڌماڪا ٻڌا ويا، مختلف هنڌن تي باهه لڳي وئي. ايران پاران بحرين ۾ آمريڪي اڏي کي نشانو بڻائڻ جي دعويٰ، آمريڪي اخبار جو چوڻ آهي ته جواب ۾ بحرين مان ايران مٿان ميزائل فائر ڪيا ويا. سيڪيورٽي فورسز افغان دهشتگردن جا ڊرون حملا ناڪام بڻائي ڇڏيا، پاڪ فوج جو ترجمان چيو آهي ته 13 مارچ تي افغان طالبان پاڪستان مٿان ڊرون حملا ڪيا، ڊرونز کي هدفن تي پهچڻ کان اڳ ڪيرايو ويو، تباهه ٿيل ڊرون جي ملبي سبب ڪوئيٽا ۾ ٻه ٻار زخمي ٿيا آهن، جڏهن ته ڪوهاٽ ۽ راولپنڊي ۾ هڪ هڪ شخص زخمي ٿيو. I S P R جو وڌيڪ چوڻ آهي ته حملي سان عوام ۾ خوف پکيڙڻ جي افغان طالبان جي ڪوشش کي ناڪام بڻائي ڇڏيو آهي، افغان سرزمين تي دهشتگردن جي خاتمي تائين آپريشن غضب الحق جاري رهندو. چڪ ويجهو هٿياربندن پراڻي دشمني تان پيرسن کي قتل ڪري ڇڏيو، ڳوٺ جلال بڊاڻي جتوئي جي ڌرين ۾ تڪرار تان علي حسن بڊاڻي جتوئي مارجي ويو آهي، ڪوٽ شاهو پوليس جو چوڻ آهي ته پيرسن جي قتل جي جاچ ڪئي پئي وڃي، ملوث جوابدارن کي گرفتار ڪيو ويندو. تلهار ويجهو ناري مبينا گهر اندر ڦاهو کائي زندگي جو انت آڻي ڇڏيو، ميان پوٽا ڳوٺ ۾ شامو ڪولهي پنهنجي زندگي جو انت آندو، وارثن جو چوڻ آهي ته خودڪشي ڪندڙ ناري ٽن ٻارن جي ماء هئي، گهريلو تڪرار سبب هن انتهائي قدم کنيو آهي. ڪنڊيارو ۾ ضلعي ڪائونسل پاران دڪان ڊاهڻ خلاف شهر ۾ شٽر بند هڙتال، دڪاندار ايسوسيئيشن جي سڏ تي شاهي بازار سميت سمورا ڪاروباري مرڪز بند، احتجاجي ريلي ڪڍي اسٽار چوڪ تي مظاهرو، هڪ دڪاندار پاران پاڻ ساڙڻ جي ڪوشش، واپاري اڳواڻن چيو آهي ته هو 70 سالن کان روزگار ڪري رهيا آهن، ضلعي ڪائونسل انتظاميا جبري طور ليز رد ڪري سندن 11 دڪان ڊاهي ڇڏيا آهن، پي پي چيئرمين ۽ ٻيا نوٽس وٺي روزگار جو تحفظ ۽ انصاف فراهم ڪن.